Bonjour et bienvenue à tous. Si vous êtes nouveau sur la chaîne, n'oubliez pas de vous abonner. Et si vous avez une question, n'hésitez pas de la poser au niveau des commentaires. Dans la vidéo d'aujourd'hui, on va voir les séismes et leur relation avec la tectonique des plaques, en plus de la subduction. في فيديو اليوم سوف نرى العلاقة بين الزلازل وتكتونية الصفائح إضافة إلى ظاهرة التمر. Introduction. Les séismes sont concentrés au niveau des frontières des plaques lithosphériques et les foyers sont souvent répartis de façon linéaire. نلاحظ أن الزلازل تتواجد بالأساس في حدود الصفائح الصخرية والبؤر الزلزالية موزعة على شكل خطوط أو أحزمة. Donc, quelle est la relation entre la naissance des séismes et le mouvement des plaques lithosphériques؟ شنو هي العلاقة ما بين نشأة الزلازل وحركية الصفائح الصخرية؟ 1. Naissance des séismes et mouvement des plaques. نشأة الزلازل وحركة الصفائح. Les séismes sont produits par des cassures dans les roches, les failles. دين الزلازل تنشأ عن حدوث كسور في الصخور، وهذا الكسر كيتسمى une faille. الفالق. شنو هو الفالق؟ هو كسر في الصخور مصحوب بحركة نسبية للكتلتين المتواجدتين من جهتي الكسر. والمنطقة اللي كيوقع على مستواها الكسر كتسمى لو فويي البؤرة، ومنها كينطلقوا الموجات الزلزالية. Les failles sont des zones de plus faible résistance mécanique et elles sont plus propices à accommoder la déformation imposée par le mouvement relatif des plaques tectoniques. هاد الفوالق كنلقاوها على مستوى مناطق التباعد les zones de divergence، كنلقاوها على مستوى مناطق التقارب les zones de convergence. على مستوى مناطق التباعد يعني les zones de divergence اللي كتكون في لي دورسال اوسيانيك يعني في الذروات المحيطية كيكونوا عندي قوى تكتونية تمددية. علاش؟ لأن الصفائح الصخرية تبتعد عن بعضها البعض، وهاد القوى التمددية تؤدي إلى ظهور كسور على مستوى الصخور في تلك المنطقة، وهي اللي كتعتبر بؤر زلزالية أي مصدر للموجات الزلزالية. بالنسبة لمناطق التقارب les zones de convergence كيكونوا يا إما على مستوى les zones de subduction مناطق التمر، أو على مستوى les zones de collision مناطق الاصطدام. وفي هذه الحالة كيكون عندي تقارب صفيحتين صخريتين متجاورتين، وبسبب هذا التقارب يكون عندي قوى انضغاطية على مستوى الصخور، وهذه القوى الانضغاطية كتؤدي لظهور كسور دي فاي وبالتالي تشكل بؤر زلزالية. 2. Répartition des séismes au niveau des dorsales océaniques. توزيع الزلازل على مستوى الذروات المحيطية. À la divergence des plaques, la lithosphère océanique dépasse rarement les 10-15 km, ce qui fait qu'il ne peut y avoir que des séismes superficiels. على مستوى الذروة المحيطية عندي تباعد صفيحتين صخريتين. خصنا نعرفوا بأن الغلاف الصخري المحيطي نادرا ما كيتجاوز 10 أو 15 كيلومتر، وبالتالي الزلازل اللي كتكون في هذه المنطقة هي زلازل سطحية وكتكون بشكل عام ضعيفة لا نحس بها، لكن تسجل من طرف مسجل الهزات الزلزالية. 3. Répartition des séismes au niveau des fosses océaniques. توزيع الزلازل على مستوى الحفار المحيطية أو اللي كنسميوها الحافات النشيطة. Le long de la côte ouest de l'Amérique du Sud, on trouve des séismes superficiels, des séismes intermédiaires et des séismes profonds. بالنسبة للساحل الغربي لأمريكا الجنوبية كنلقاو فيه من خلال هاد الصورة 3 ديال الأنواع ديال الزلازل. زلازل سطحية يعني أن البؤر ديالها كتكون فقط في الطبقات السطحية للأرض، زلازل متوسطة العمق، وزلازل عميقة. بالنسبة للزلازل العميقة قد يوصل عمق البؤر حتى ل 800 كيلومتر. Les foyers sismiques sont disposés sur un plan incliné appelé plan de Wadati-Benioff qui commence au niveau de la fosse océanique et se poursuit sous la chaîne de montagnes. بالنسبة لتوزيع البؤر الزلزالية كنلاحظوا بأنها كتوزع على حسب واحد المستوى مائل كيتسمى مستوى بنيوف.
La répartition particulière des séismes a permis de visualiser le phénomène de subduction suivant le plan de Benioff. كيفاش كنفسروا هذا التوزيع المائل ديال البؤر الزلزالية؟ توزيع البؤر الزلزالية بهذا الشكل المائل مكن من الكشف عن ظاهرة التمر. 4. La subduction. التمر. Au niveau d'une fosse océanique, une plaque océanique s'enfonce sous une autre plaque de densité plus faible et plonge dans la sténosphère. لأن على مستوى الحفرة المحيطية الصفيحة الصخرية المحيطية الأكثر كثافة تنغرز وتختفي تحت الصفيحة القارية الأقل كثافة. بيلون جينيرال. الزلازل اللي كتوقع على مستوى سطح الأرض قلنا أنها كتوزع في حدود الصفائح الصخرية. بالنسبة لمناطق التباعد لي زون دو ديفيرجونس اللي كيكونوا في الذروات المحيطية فقلنا أن تباعد الصفائح الصخرية كيؤدي إلى قوى تكتونية تمددية، وهذه القوى هي السبب في حدوث الكسور وبالتالي حدوث الزلازل. بالنسبة لمناطق التقارب فهضرنا على منطقة التمر اللي فيها كيوقع انغراس الصفيحة المحيطية الأكثر كثافة تحت الصفيحة القارية الأقل كثافة، وهذه العملية ديال الانغراس كتؤدي لظهور قوى انضغاطية وبالتالي حدوث كسور في الصخور اللي كتكون مسؤولة على النشاط الزلزالي. Merci beaucoup pour votre attention. J'espère que vous avez bien compris et à la prochaine vidéo.